نظر وچ۔ جشن سنن دا نہیں، جشن منان دا موڈ ہے نا، جشن منائیے نا۔ علی دی نظر وچ، پھر سن لے ملا، علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپنا سینہ جلاون دی پئی۔ علی دی نظر وچ خدا نظر آوے۔ حیدر ساؤنڈ زندہ باد۔ سینہ جلاون دی پئی ہے۔ بھائی کامران جی۔ علی دی نظر وچ۔ بات نہیں، میں پڑھنا، میرا اس طرح ویر ہے۔ اگلی سطر میں پڑھنی ہے، کمبر عمران۔ ذرا مجمع والے پاسے تسی دیکھنا ذرا ایک واری۔ اے علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپنا سینہ جلاون دی پئی اے۔ علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپنا سینہ جلاون دی پئی۔ علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپنا سینہ جلاون دی پئی اے۔ علی نال سکے بھرا وی نہیں رلدے، تینوں کوڑیاں نال رلاون دی پئی۔ شاباش، شاباش، ہاتھ اچا، حیدر، حیدر۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ مہربانی، مہربانی جی۔ شکریہ۔ پاک بی بی آباد رکھے۔ تسی جیو، اللہ پتراں دی زندگی دراز کرے جے۔ مولا اولاد دیاں خوشیاں ویکھنیاں نصیب فرماوے، اس خوشی دا صدقہ۔ زندگی دراز ہوئے۔ بھائی جان۔ علی نال سکے بھرا وی نہیں رلدے، تینوں کوڑیاں نال رلاون دی پئی۔ اے علی نال سکے بھرا وی نہیں رلدے، تینوں کوڑیاں نال رلاون دی پئی۔ اے علی نال سکے بھرا وی۔ جلالی ملعون دی اکھ چک پا کے شعر پڑھن لگا۔ تو اجر رسالت دا حق آپ کھاویں، تے فتوے کفر دے تو شیعہ تے لاویں۔ فدک دے لٹیرے میں لبھدا پیا ہاں، تینوں چور سارے لکاون دی پئی۔ جیو، جیو، ہاتھ اچا بولو، حیدر۔ آہا۔ ڈھیر فساد ہے دنیا تے، اے ذکر حسین والا تھیسی۔ واہ واہ۔ ڈھیر فساد ای دنیا تے، اے ذکر حسین والا تھیسی۔ تو یزید کو سڈ، تو یزید کو سڈ تانے نال تھیوے، اے ذکر شبیر والا تھیسی۔ کر ظلم ستم ای دنیا تے، تینی قبر تے قہر خدا تھیسی۔ تو بھونک علی کو، اوندا کیا بگڑے، بدنام تے تینی ماں تھیسی۔ اچھا۔ بسم اللہ۔ آؤ، بسم اللہ۔ سب سے پہلے تمام والیان شیعان حیدر کرار، سادات غیر سادات کو سرکار کی آمد کی مبارکباد اور تحفہ یا علی علیہ السلام مدد۔ جس علی بادشاہ سے الجھتا رہا ہے تو، کامران بھائی، شفقت بھائی، میں نے نام نہیں لینا، صرف اشارہ کرنا ہے، آپ نے دیکھنا میری طرف ہے۔ جس علی بادشاہ سے الجھتا رہا ہے تو، معصوم پھوٹتے ہیں اسی کی جبین سے۔ یہ رمز بندگی نہیں، طرز منافقت ہے۔ چاہت مکان سے، عداوت مکین سے۔ بھٹک رہے ہیں بھٹکنے والے، مچل رہے ہیں مچلنے والے، صدا سے جلتے ہیں، جل رہے ہیں بغض حیدر میں جلنے والے۔ عجیب یہ سلسلہ ہے، عجیب یہ روش دیکھی ہے، علی کے آگے بھانگتے ہیں، علی کے ٹکنوں پہ پلے ہیں۔ دوڑ کھلو اتھے۔ کی میرے بھائی ویر نے اشارہ کی کیتا سی؟ اے کیتا ہے نا، تے پھر میں گل کراں۔ مولوی مان یا نہ مان، علی زندہ ہے۔ بولو، بولو، جڑے جشن منان آئے ہو۔ زندہ ہے۔ مولوی مان یا نہ، ہاتھ اچا ہووے۔ مولوی مان یا نہ مان، علی زندہ ہے۔ مولوی مان یا نہ مان، علی زندہ ہے۔ جب تلک زندہ ہے قرآن، علی زندہ ہے۔ او کیڈا کرم کمایا سخی لال نے، کیڈا کرم کمایا سخی لال نے، کیڈا کرم کمایا سخی لال۔